Mamosta. Allah ya Allah. Ya Allah. معماري همزة وانا الشيخ سلامة. Ey baba. Hatim o çiye? Hatim RPG dedi. Ey baba. Aha ot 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 ot. اللهم صل على سيدنا محمد. ئەوە چییە؟ ئەمە ناڕۆ، ئەمە ناڕۆ. Baba baba. صاروخة. ساڕۆ چییە؟ والله نازانم. تە لێرە ها نزیکە. ئەرێ والله نزیکە. ئەی بابۆ. ئەو حاڵی ئەم شەومان بوو، هێرش کرایە سەر کوردستان 24. بەداخەوە زیانێکی زۆر بەر باڵەخانەی تەلەڤزیۆنەکە کەوتووە. کارمەندان سەلامەتن، سوپاس بخوا.